وحدها عالزهور العالم ترام وسام، المعماري والسادة رايات احلام. انت عالزهور العالم ترهم وسام، المعماري والسادة رايات احلام. كم مظلوم بمظلوم تفك من اعدام، عيف يا عافية فرحت اطفال وزلمه ونسوان. وهلي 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 ومثل على بالغالة كان زعلان، المعاشر معماري بالحظ خسران. الطالب عافية النجم الأصيل ونعم الشارب. عافية اللي بحقوق أهلك دوم الطالب، العافية النجم الأصيل ونعم الشارب. لازم باكر نركض لك ونحارب، وعين عيونك يا طالب لي صار محال. هلا والله هاي اكيد لعيون الزعيم استاذ طالب، لعيون استاذ طالب، وبعد استاذ طالب استاذ طالب يعني حسين موكب الحماية يعني المرازل، لا مكان لجبناء بيننا. ونعم والله، واحد عراق والله ونعم. لعيون نجم المعماري، العب يا كيتو، العب العب العب. هاي الشيخ خليل الغالي. ابو عبد يستاهل جاب البشرى، بوقت الشدة من ربعه ما يتبرى. ابو عبد يستاهل جاب البشرى، بوقت الشدة من ربعه ما يتبرى. بل تقدم تسلسل رقم 10، هذا تسلسل طالب بالبرلمان. مثل هلا بالغالة كان زعلان، المعاشر معماري بالحظ خسران. هاي اكيد لعيون استاذ طالب ابو عبد ونعم والله. لعيون دكتور محمد، دكتور محمد ابو عبد الله عراس، لعيون غزوان مراجل العراس. يلا حيوا غزوان الحبيب. الراوس ابو النص حيوه. يلا حي احمد الوانيس مدير مكتب الهرمات. يلا حي عمي وانيس. ولي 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 اللي فعالك تحضر يوم انت تغيب، نائب مثلك الموصل ما ظنت تجيب. يلي فعالك تحضر يوم انت تغيب، نائب مثلك الموصل ما ظنت تجيب. ابو عبد فوتاتك فوتات الذيب، عافية النجمة ما خابت بيك الخوان. مثل على بالغالة كان زعلان، الله حي المعماري اسمه عنوان. هذا طالب معماري اسمه عنوان. هلا هلا هلا. النذل دوم سوي مشاكل. ما دام سندك شاذل دوم سوي مشاكل. اسمع شقل لك هادي.